orthographe, les mots invariables. الأسماء التي لا تتغير بحال الأسماء المبنية في اللغة العربية. J'observe et je découvre. À vélo, il faut toujours rouler sur la droite. تكون راكبة البسكليت خاصك دائما تمشى في اليمين ديالك. Autrefois, les gens voyageaient à dos de chameau. سابقا les gens الناس كانوا كيسافروا في الظهر ديال الجمال. Un enfant de moins de 10 ans, الأطفال اللي عندهم أقل من 10 سنين, doit être assis, خاصو يكون جالس à l'arrière de la voiture. في مؤخرة ديال الطوموبيل. ممنوع الأطفال اللي عندهم أقل من 10 سنين يركبوا قدام. Ne roule pas vite, c'est dangereux. ما تسوقش بسرعة لأنه خطير. Observe les mots en couleur. لاحظوا الكلمات اللي بلون مغاير. Toujours, sur, autrefois, moins, vite. Si tu mets la phrase c'est au pluriel, le mot en couleur change-t-il? L'ordina, la phrase c'est. الجمع un enfant doit des enfants de moins de 10 ans. واش هذا تا هو كيتعاكوردا كيولي بلوريال ولا كيبقى كيما هو؟ Non, il ne change pas. Les enfants, les enfants de moins de 10 ans. كيبقى هو. Ces mots ont-ils un genre ou un nombre? هذوك الكلمات اللي بالحمر واش عندهم un genre يعني واش مؤنث ولا مذكر؟ un nombre واش نقدروا نقولوا مفرد ولا جمع؟ هاد الكلمات هادي واش تقدر تقول لي توجور واش مؤنث ولا مذكر؟ واش تقدر تقول لي واش مفرد ولا جمع؟ ils n'ont ni genre ni nombre. ما عندهم لا نوع ولا عدد. Où faut-il rouler à vélo? Toujours sur la droite. Quand voyageaient les gens à dos de chameau? Autrefois. Quel âge a un enfant qui doit être assis à l'arrière de la voiture? Il a moins de 10 ans. يعني الطفل اللي شحال العمر ديالو خصو يكون باش يجلس لقدام خصو يكون أكثر من 10 سنين. إذا كان أقل من 10 سنين خصو يرجع للور. Relève les mots qui t'ont servi à répondre. شنو هما الكلمات اللي احتاجتيهم باش تجاوب؟ احتاجنا توجور دائما, sur فوق, autrefois, سابقا, moins de, أقل من. Je retire les mots invariables, الكلمات المبنية إنها ما كتعرفش, الكلمات الغير معربة اللي ما كتبدلش. Sont des mots qui n'ont ni genre ni nombre. يعني أي كلمة باش تعرفها واش فاريابل ولا انفاريابل تسول واش عندها واش نقدروا نقولوا مؤنث ولا مذكر, واش نقدروا نقولوا مفرد ولا جمع. Leur orthographe ne change jamais. ايضا لاحظ واش عمره تغير لها الاورثوغراف ديالها. دابا مثلا توجور ما عمرك غتلقى توجور بلا اس ولا توجور زايد عليها شي حاجه اخرى. سور ديما كتلقاها نفس في جميع الجمل. اوتروفوا كذلك موان فيت, ولكن ما عندهمش النوع والعدد وما كيتغيرش الكتابه ديالهم نهائيا. Il n'y a pas de règle particulière pour apprendre l'orthographe. ما كاينش شي قاعده باش نتعلموا الطريقه ديال الكتابه ديالها. يعني مكتوب هكا وصافي خصك تعلمو كيما مكتوب هو وصافي. Il existe plusieurs catégories de mots invariables. كاينين بزاف ديال الانواع ديال الكلمات المبنيه. Les prépositions بحال تقول نقدروا نسميوها حروف الجر. Les adverbes نقدروا نسميوها الحال. Les conjonctions نقدروا نقولوا عليها ادوات الربط. مثلا بحال هادو à, pour, par, avec, sans, sur, chez, vers, dans, mais, ou, et, donc, or, ni, car, en, etc. هادو كاملين ما عمرك تلقاها مكتوبة بشي طريقة أخرى. إذا c'est un mot invariable. Ce sont des mots invariables.
En voici quelques-uns appartenant à la catégorie des adverbes. Ceux qui indiquent la manière, des adverbes, qui la manière, bien, vite, gentiment, maladroitement. Ceux qui indiquent le temps, qui بينوا الزمن كيعبروا عن الزمن hier, البارح, demain, غدا, autrefois سابقا, maintenant الآن, bientôt قريبا, quand عندما وحينما, avant قبل, après بعد. Ceux qui indiquent le lieu, le المكان, ici, هنا, là, هنا, dehors, في الخارج, dessous, تحت, dedans, داخل, sur, فوق. Ceux qui indiquent la quantité, اللي كتبين الحجم. الحجم ديال شي حاجه شحال واش بزاف واش شويه واش قليل واش كثير بوكو بزاف بو شي شويه موان اقل بلوس اكثر ترو بزاف تري بزاف. D'autres mots invariables servent à relier اسماء اخرى مبنيه كتصلح لنا باش نربطوا relier deux propositions préposition conjonction de coordination بحال mais ou et, donc, or, ni, car, parce que, à, etc. إذا القاعدة اللي خصك تعقل عليها مزيان هو أنهم ما باش تعرف لي مو انفاريابل ما عندهمش النوع، يعني ما تعرفوش واش مذكر ولا مؤنث، ما عندوش ثاني العدد باش تعرفوش واش جمع ولا مفرد، وعنده نفس الكتابة في جميع الحالات. Je m'entraîne. Souligne les mots invariables. Demain, tu vas prendre le train. Se déplacer à pied est beaucoup plus écologique. Il y a beaucoup de mots invariables, plus écologique. L'hôtesse, se déplacer à pied, تنقل على الرجل هو محافظ على البيئة, plus écologique. L'hôtesse de cette auberge, المضيفة ديال هاد النزل ولا هاد لوطيل, parle gentiment, كتهضر بطريقة لطيفة. Partons vite, maintenant. يلا نمشيو دابا, نمشيو بسرعة, الآن دابا. Nous partons bientôt en vacances, غادي نمشيو قريبا العطلة. هادو اللي كتشوفو سطرنا عليها, ce sont des mots invariables, ما كيتغيروش. منهم هاد بوكو هادي نسيناها. Entoure les mots invariables, à quoi servent-ils? Les mots invariables في الجمل حنا دورنا عليهم, عاودناهم ودورنا عليهم. Vite, il roule vite, كيتمشى بسرعة. Avant de voyager, قبل أسافر, قبل ما تسافر, il faut contrôler son véhicule. خصك تراقب السيارة ديالك. Avant. Hier, j'ai été bloqué dans la circulation. البارح حصلت في حركة السير, يعني الطوموبيل ديالك ما كان طوموبيلات بزاف ما قادش يتمشى. إذا hier. C'est dans ce village que j'ai passé mes vacances. وسط هاد الفيلاج دوزت العطلة ديالي. Donc, autrefois, nous faisions beaucoup de vélo. هادي شحال كنا كنتمشاو بزاف بالبسكليت. Autrefois. والسؤال هذا هما عندنا à quoi servent-ils? ليش كيصلحوا هاد les mots invariables? أنا servent à indiquer le temps, كيبينوا لنا الوقت, ou dans indique l'espace, le lieu. مثلا hier تبين لنا الوقت, البارح. Avant الوقت. Dans le lieu. Autrefois ثاني كتبين لنا الوقت. Complète les phrases avec le mot invariable qui convient. غتكمل بهاد les mots invariables اللي مقترحين عليك هنا في هاد المكان النقط. Le voyage dans le désert est agréable. السفر في الصحراء est agréable, رائع ولا ممتع. Les hôtels du sud marocain, فنادق ديال الجنوب المغربي, sont très attrayants. جاذبية, عندهم واحد الجاذبية, واحد السحر هاد الفنادق ديال الجنوب المغربي. Très. Il est revenu, هو رجع rapidement, بسرعة, de son voyage. من السفر ديالو رجع بسرعة. Maintenant, tu peux nager, الآن تقدر تعوم, car لأنك tu as pris des cours de natation.
لأنك خديتي دروس السباحة. Entoure les mots invariables et place-les dans le tableau ci-dessous. هاد les mots invariables اللي في الجمل غترتبهم في هاد الجدول اللي لتحت على حساب هنا شنو عطيك de manière, de temps, de lieu, de quantité, reliant deux propositions. واش de manière الكيفية, de temps ديال الوقت, de lieu ديال المكان, de quantité ديال الحجم, reliant اللي كيجمع ما بين جوج ديال الاختيارات proposition ولا الاقتراحات. Les vacanciers, الناس اللي كيشادوا العطلة ديالهم, se baignent كيعوموا car لأن la mer est magnifique ici, أن البحر زوين هنايا. Je me promène souvent à bicyclette dans le parc. Je me promène كنتسارى souvent بزاف د المرات à bicyclette بالدراجة الهوائية dans le parc وسط الحديقة. Soudain, فجأة, nous avons eu un orage. جاتنا واحد العاصفة. جات لينا واحد العاصفة. Soudain إذن هي المو invariable. Ces touristes aiment beaucoup la pastilla. هاد السياح كتعجبهم بزاف بالصيدة. Ils ont vraiment fait des efforts. هما بصح داروا مجهودات des efforts pendant ce voyage. في هاد الفواياج في الوقت ديال هاد السفر. إذا vraiment de manière يعني كيفية. De temps كاينة souvent يعني بزاف ديال المرات. soudain فجأة. pendant عندما ولا حينما ولا في ذاك الوقت. إذا كيعبروا عن الوقت. De lieu dans. De quantité عندنا beaucoup. الحجم ديال ديك الحاجة بزاف منها. Reliant deux propositions هي كتجمع لنا بين جوج ديال الاقتراحات.